تساں کی دسنے آں، اے دروازہ تھوڑا جا کلوز کری تے، ٹھیک ہے۔ اس جانے مرشد بیٹھے ہوئے، بالٹی گڑوا ٹیا وا، ٹھیک۔ اتھا ایک بھائی اور اتھا بیٹھے ہوئے جڑے کہ اے وی یوٹیوبر ہے، لیکن اور اس دروازے نی تساں تکی سکنے ہو مکان، ٹھیک ہے، نال پار سامنے تساں تکنے سو کچھ بچے وی ہے، ٹھیک ہے، جڑا کہ تکنے کہ بھائی اور ہن ہویا وا۔ تے اس گلا نا کافی اساں کی افسوس وی ہے، کیونکہ ہن تندوراں اخ دھیان کڑیاں نا ختم ہے ہونا جانا۔ باقی تساں تکنے ہوسو منظر آف روڈ ہے۔ اچھا مرشد، اگے کوئی کھوتی جانی دسنی ہے، یہ کیا چکر ہے جی؟ کافی آف روڈ جی۔ اچھا۔ تے کچا سولنگ ہی۔ اچھا۔ اتھا گڈی نہیں جائی سکنی۔ اچھا۔ تے انہاں کھوتیاں رکھیاں ہوا۔ اچھا۔ انہاں پر سامان شمان کھڑنے۔ اس نا مطلب کہ سامان شمان کھڑنے آستے اگلیاں کھوتیاں شوتیاں رکھیاں۔ کھوتیاں رکھیاں ہوا۔ ٹھیک۔ تے اس جانب کوئی ہور رستہ جانا آ، او تساں کی دسیا ہوسی۔ اگے تساں تکو کوئی کھوتی ہے، لیکن اس نا مالک اتھا سامنے کوئی نہیں۔ کیا گل ہے مرشد، لوکاں اتھا کھوتی رکھی ہوئی تے کھوتی گھلی جانی پئی تے مالک کوئی نہیں سامنے اتھا؟ مالک پچھے ہے جی، اگے ہکی کھڑی نے۔ اچھا۔ تے اس پر سامان لدیا سا، ہن لیا نہیں۔ ہلا۔ تے بنوں اے کافی سولنگ ہی، خراب روڈ ہی۔ اے گل بھی ٹھیک بھائی جی۔ کافی آف روڈ ہی ہے۔ انہاں لوکاں سے بڑی مشکل ہی جی۔ اچھا۔ اس روڈا پر چلنو۔ اچھا۔ تے اے اتھا سامان اننو۔ اچھا۔ گڈی اتھا نہیں اچھی سکنی۔ اچھا۔ بڑا رولا۔ تے باقی ہن اساں دوالا کراس کیتا آ، آف روڈ تساں کی دسنا پیا ہوسی۔ ٹھیک ہے، اگے کوئی گھر بنتا ہوا آ، غالباً ایک شاید نواں ہے بنایا۔ تے اندر ککڑاں ہی خورے کوئی مرشد چیر پئی ہے، کیا حساب کتاب آ؟ اگے کوئی خورے گھر آ انہاں نا۔ ہیں جی؟ اے جانب تساں تکو مرشد ٹہنیاں ہی آں۔ تے گھر بندہ ہی کوئی نہیں۔ غالباً اے رستہ نہیں مرشد، اساں بنے جانا پیسی۔ اچھو، آئی جو، جلنے اساں غلط ہوئی گئے آں۔ اے رستہ کسے نے گھر جانا آ۔ آئی جو مرشد، اے رستہ کسے نے گھر جانا آ۔ تے بنے جاساں۔ ٹھیک ہے، تے علاقے دے منظر وی تساں کی دورا دورا جیاں دسنے پے ہوسن، ماشاءاللہ بہوں زیادہ خوبصورت ہے۔ مرشد، اے علاقہ تے کل آلے علاقے کولوں وی بہوں خوبصورت ہے۔ آہو جی، کافی خوبصورت جگہ ہی ہے۔ اچھا۔ تے کشمیر نی بیوٹی اتھے وی آئی ہے۔ آئی جو مرشد، تے اے علاقہ جڑا آ نا، کافی پسماندہ آ، لیکن اتھے نیاں جڑیاں آف روڈاں آئیاں، کچیاں روڈاں آئیاں، او اس علاقے کی مرشد مزید خوبصورت بنانیاں۔ مزید خوبصورت بنانیاں جی، تے کھوتیاں چار ہور اودا جانیاں پیاں۔ اے سامنے تساں تکیے، پار سامنے کھوتیاں تساں کی دسیاں، پار سامنے تساں کی کھوتیاں دسنیاں پیاں ہوسن۔ مرشد، تساں کی کل وی آخیا تھا لنگوٹا لاؤ، اج پھر تساں لنگوٹا چاڑھی کیتا۔ لنگوٹا میں اس مارے لایا جی، ہوا پینی ٹھڈی۔ ہن نہیں پینی، ہن موٹر سائیکل پینی نا۔ تے جسلے موٹر سائیکل چڑھسو، اس لے عوام تساں کی تکنا چاہنی۔ اچھا، میں تساں دے بغیر پتہ نہیں، لوک ویڈیو نہیں تکنے، تساں لنگوٹا چاڑھی کنے ہو۔ اے لنگوٹا لائی چھوڑنا جی۔ آئی جو تساں۔ تے کشمیر نی بیوٹی اتھا وی آئی ہے جی۔ تے اے اپر تساں تکو سامنے مکان اک چڑھیا وا، تے تساں کی کشمیر نی بیوٹی نظر آئی ہوسی۔ تے باقی جلنے ہن اگے۔ تے پار سامنے مرشد کافی کھوتیاں ہوئیاں، تے اے نہ وے لنگڑیاں مارن لتاں۔ یہ گل ہے جی، اے کھوتیاں نوں کوئی پتہ نہیں۔ ہاں ہاں، اے بڑا خطرہ ہونا نے انہاں نوں۔ اے نہ، اے اساں کی گل آئی کنوں نا۔ آہو۔ تے تساں تکو مرشد پار بہار وی آئی گئی ہے۔ یہ گل ہے۔ ٹھیک ہے۔ پوست ایک بوٹا ہونا آ، ہے جی، پوست یا کوئی ہور آخنے اس کی، میں ہن یاد نہیں رہیا۔ اس نے پھل وی کھلی ہے۔ پھل وی کھلی ہے۔ اے سامنے تساں تکو نال کیلیاں نے۔ ادھر کانڈی پر میں تساں کی کولوں جلی تے دساں، تساں کی واضح صحیح دسن نہیں لگے۔ ماشاءاللہ بہت ہی پیارے پھل ہے مرشد، کھو ہاں اے پھل دو ترے قاعدہ۔ تے اپنی عوام کی دسو ہاں۔ اس جانب تکو مرشد پھل کھونے پے۔ ادھر کول، کول دسیا میں کیمرے کی تے دساں۔ اے سامنے تساں تکو، اے پھل تساں کی نظر آیا ہوسی، تے کوئی ساڑے بھیناں بھرا اس پھلا کی جاننے وی ہوسن۔ ٹھیک ہے، ماشاءاللہ کافی اے پیارا پھل ہونا ہے۔ اس کی پوست نا پھل آخنے۔ اس کی پوست نا پھل آخنے، ٹھیک ہے۔ ہوئی سکنا کچھ ہور نہ آخنے ہون، لیکن میں یقین ہے کہ اس کی ایہہ ایک چیز ہے آخنے۔ تے باقی اس جانب تساں تکو کیلے وی تساں کی نظر آئے ہوسن۔ اے آف روڈ سی، جس طرح اساں آئے، اوپر ایک مکان سا، اتھے اساں غلط ہوئی گئے سی، پتہ نہیں سا لگا، تے اساں غلط رستہ اختیار کری گئے سا۔ دیسی کیلے جی۔ مرشد، اتھے چرخ لگا ہوا نا جی؟ اے چرخ لگا ہوا تے اے لے پکا کوئی نہیں۔ اچھا۔ تے اے جلے پکا تے انہاں بندیاں کولوں اساں پچھی تے کنی۔ مرشد، اس جانب تساں تکو اے چرخ وی لگا تے اے تقریباً ہن پکنا پیا۔ ہے جی؟ پکنا پیا تے۔ مرشد، نال اس جانب تساں چیڑ تکو، ایک بڑی ڈنگی ہے۔ اے تکو۔ آہو جی۔ بہت ساری ڈنگی ہے چیڑ، تے اگے کھوتیاں وی کوئی چار پنج آنیاں پیاں۔ ہے جی؟ ایہہ گل اے، چیڑ بہت ڈنگی ہے جی۔ مرشد، ایک ہور چیز اساں اپنے بھیناں بھراواں کی نہ دساں تے زیادتی ہوسی۔ چیڑا نے آخری جیڑے ہونے منڈار ہیں جی، جنہاں کی منڈار وی آخیا جانا، ساڑاں وی آخیا جانا، دینیاں وی آخیا جانا۔ اس جانب تساں تکی سکنے، تو اس جانب اوپر تساں ایک مکان وی تکنے پے سو۔ تے مرشد پھر تساں گوڈا چاڑھی گیا۔ باقی اس جانب کافی کھوتیاں ہی ہیں۔ ٹھیک ہے، تے بہار نا جیڑا موسم آ، اے وی تساں کی دسنا پیا سی، تکنے سو کہ پھل کس طرح کھلی آئی۔ مرشد، ساڑے پاسے بہار نہیں اجے توڑی آئی، تے اتھے بہار آئی گئی ہے۔ مرشد، اے تے تکو نا جی، تساں ایک چیز نوٹ ہی نہیں کیتی تے۔ ہاں جی۔ اے تکو ہاں، کھوتی پر آٹے نی چوڑ بدھی ہوئی ہے۔ آٹے نی گتھی کسے سٹی ہوئی ہے، 10 کلو نی۔ 10 کلو نی ہے؟ 10 کلو نی ہے، ساڑے ناظرین کی دسو۔ اچھا۔ کہ 10 کلو نی آٹے نی گتھی کھوتی پر سٹی ہوئی۔ اچھا۔ تے آٹا اس لے لبنا وی نہیں۔ آٹا بند کیتا، آٹا بند کیتا نے تے ایک کھوتی پر 10 کلو نی گتھی سٹی نے۔ اچھا۔ تے اتھا گڈی کوئی نہیں، اس نے انہاں لوکاں واسطے بڑی خراب ہی ہے۔ تے کل نی جیڑی ویڈیو ہے، اس وچ لوکاں پتہ نہیں کیا شکایت کیتی ہے۔ ہاں جی۔ انہاں آخیا جی ویڈیو تساں بنائی چھوڑی تے مرشد تساں دسے خالی کوئی 2 منٹ ہے۔ اج پوری ویڈیو وچ میں اج مرشد اساں پوری ویڈیو ہی دساں۔ پوری ویڈیو ہی دساں جی، تے اج اساں بڑا لمبا سفر آ، تے اتھا جساں۔ تے ٹھیک۔ چلو۔ ٹھیک ہے نا، تے مرشد اے اگے کھوتیاں وی تے تکی تے رہے، مطلب کوئی لت ماری جانی۔ ایہہ گل جی، تے انہاں کھوتیاں کی وی نال گھندا جی۔ بس اگے اگے رہے ہاں، جانیاں ہی ہاں۔ اے جانب تساں تکو آف روڈ ہے جی۔ تے لگاتار اساں ٹرنے پے آں تے کھوتیاں وی ساڑے اگے اگے ٹری پیاں۔ او اے سوچنیاں کہ خورا اے ساڑے مالک ہے، لیکن ایسی گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، ٹھیک ہے۔ تے کیا ناں سنو؟ ناں محمد مہربان۔ محمد مہربان۔ تے اے بہو اتھوں نے گراں نا کیا ناں؟ کوٹھیاں ناں۔ کوٹھیاں؟ ہاں۔ اے سارا ہی گاؤں کوٹھیاں؟ اے سارے گاؤں کوٹھیاں۔ اچھا، اچھا۔ تے اے گل باؤ کہ کوڈو نا گھر کیڑی جگہ؟ کوڈو نا گھر، کیڑا کوڈو آخنے ہو؟ نکا کوڈو جیڑا ہے، اتھے کھوتیاں وی رکھی تے بن جانا ہونا۔ او سڑک جانی پئی، او کوڈو نا گھر نیچے۔ وہ اتنی گھر؟ نہیں، نہیں، یہ سڑک جانی ہے، یہ نیچے جی۔ نیچے تو جانی؟ ہاں، سڑک جانی پئی۔ اچھا، اچھا۔ تے تساں کدھر جلے بازار؟ ہاں، میں جمعہ پڑھنے جی۔ جمعہ پڑھنے جی؟ ہاں۔ اچھا، اچھا، بہت شکریہ، بہت مہربانی۔ تے باقی اس جانے وی تساں تکنے ہوسو کہ ترے چار بندے ہور آئی گئے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سودا شودا کنی آئے ہو؟ جی ہاں۔ زبردست۔ یہ گل بہت کھوتیاں کیڑے جنے نیاں آئیاں جی؟ ساریاں نہیں آئیاں۔ کھوتیاں یہ گل ہے کہ چنگیاں رکھیاں انہیں۔ زبردست۔ اس کی گاؤں کوٹھیاں آخنے جی۔ اچھا۔ تے بڑی سوہنی جگہ ہی ہے یہ۔ بہت پیاری جگہ ہے، تے کوئی شک نہیں سی۔ کشمیر وچ ایک خوبصورت جگہ ہی ہے۔ خوبصورت ترین یا مرشد، تکو اتنی ہائٹ پر ہے کہ اتھوں تساں کی نکیال گلیشیئر بالکل کلیئر دسنا۔ کلیئر دسنا جی، تے تساں کنک بھی تکی سکنی ہو۔ کنک بھی دسنے اپنے بھیناں بھراواں کی۔ ناظرین اپنے کی۔ تے جڑا اگلا ویو آ، ہن تساں کی اساں دسنے نی کوشش کرنے۔ کوشش۔ تے باقی اے جانب تساں تکو، ماشاءاللہ بڑا خوبصورت منظر آ، ٹھیک ہے۔ پار ٹنڈیاں تکو تساں، تساں کی نظر اچھنیاں پیاں ہوسن، تے نیچے کھوتیاں وی جانیاں تساں کی نظر اچھنیاں پیاں ہوسن، ٹھیک ہے۔ بہت ہی پیارا علاقہ آ، جتنی تعریف کیتی جائے اتنی ہی کم ہے۔ خاص کری ٹنڈیاں مرشد مکی اتھے بہت خوبصورت لگیاں ہیاں۔ تے امید ہے کہ اتھے کول کال کوئی چشمہ وی ہوسی مرشد، آئی جاؤ۔ ٹھیک ہے، تے فل اتھے دیسی ماحول ہے۔ ٹھیک ہے، پار ایک رستہ تکو مرشد جانا آ، بہت خوبصورت رستہ آ۔ تے اے جانب تساں تکو ٹنڈیاں، خاص کری کنکاں بہت پیاریاں ہیاں۔ تے ادھر دیسی رستے جڑے کہ گھراں چ جانے پے۔ تے اے جانب کچے کوئی مکان ہے، او وی تساں کی دسنے پے ہوسن۔ ٹھیک ہے، تے آئی جو مرشد اتھے، مرشد جڑا کھورا کسا دور ہی کوئی کپڑے دھونا رہیا یا کیا سسٹم آ اتھے، پانی امنا جی تے کو ہن۔ یہ پانی امنا نا؟ اچھا، تے اس جانے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی جانے تساں تکنے ہوسو کہ کوئی جاکت گھر جانے پے، یہ بازار گئے سے لیکن جمعہ تے ٹیمے نال مڑی آئے۔ ٹھیک ہے، اے سامنے تساں منظر تکنے پے ہوسو، ماشاءاللہ انتہائی پیارے منظر ہے۔ تے باقی ہن اگے جلنے آں، تے اگے تساں جلی تے مزید منظر دسنے نی کوشش کرساں۔ ککڑ تکو جی، ہیں؟ فل دیسی ماحول۔ ماشاءاللہ۔ تے باقی تساں تکی سکنے ہو، تساں کی کچا مکان نظر آیا ہوسی۔ تے اپر اک کچی بانڈ ہے، ماشاءاللہ بڑی پیاری ہے، او وی تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ تے اس جانب اک ہور بانڈ ہے، اے تھوڑی جی ایڈوانس ہے، اے وی تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ تے اتھے وی اک منجھ تے گاں بدھی وی ہے، تے اپر اک گاڑا آ، ٹھیک ہے۔ تے ہن اساں تساں کی دسنے آں، اے دروازہ تھوڑا جا کلوز کری تے، ٹھیک ہے۔ اس جانب مرشد بیٹھے ہوئے، تے اے سامنے تساں تکی سکنے ہو دروازہ، ماشاءاللہ۔ تساں تکو، اس نی لک تکو، تے تساں وی اک واری حیران ہونے ہوسو، کیونکہ ماشاءاللہ بہوں زیادہ اے خوبصورت ہے۔ تے اے چیزاں ہن تقریباً ساڑے علاقے چوں ختم ہونیاں پیاں، ٹھیک ہے۔ تے ہن تساں کی اساں دسنے آں، اس جانب تساں تکو کوئی تھڑا بنتا وا، اس نے اپر کروا، بالٹی، گڈوا ٹیا وا، ٹھیک ہے۔ اس جانب تساں تکی سکنے ہو، ماشاءاللہ کافی خوبصورت منظر آ۔ تے نیچے تساں تکو کہ کوئی لنگ کپی تے دھمنے نے بوٹے پر وی پئی وی ہے، ٹھیک ہے۔ تے کنک اتھے کافی لوکی ہے، ہوئی سکنا اے نہ ہوئی سکے۔ اے نہ تکنے ہوسو کہ لنگ جیڑی بوٹیاں کیتی وی اسے وجہ تھی کہ چوی جائے تے پھر مال کھانا ٹھیک آ۔ ماشاءاللہ اس جانب وی تساں تکی سکنے ہو گھرے نے منظر کافی پیارے۔ تے اتھے اک بھائی ہور اتھے بیٹھے ہوئے جیڑے کہ اے وی یوٹیوبر ہے، لیکن انہاں اپنے فن نا اجے آغاز نہیں کیتا، لیکن اساں نے انہاں نی رہنمائی کرساں انشاءاللہ، اس فیلڈ وچ انہاں کی اساں آننا۔ ٹھیک ہے، تے اس جانب تساں تکو جندرا لگا ہوا، نال ہی کنڈی وی لگی ہوئی۔ اس جانب تساں تکی سکنے ہو، اور اس دروازے نی تساں اپر اوڑ تکو، ٹھیک ہے، ماشاءاللہ کافی پیاری ہے، ٹھیک ہے، لکنگ ویری نائس، ٹھیک ہے۔ اس جانب تساں تکو پرانے زمانے نی دیواری، ٹھیک ہے۔ تے اس جانب تساں تکی سکنے ہو مکان، ٹھیک ہے، نال پار سامنے تساں تکنے سو کچھ بچے وی ہے، ٹھیک ہے، جیڑا کہ تکنے کہ بھائی ہور کیا کرنے پے۔ تے اپر دورا دورا جیاں تساں کی کافی پتھریلی جگہ نظر اچھنی پئی ہوسی، ٹھیک ہے۔ اس جانب مزید منظر تساں کی دسنے پے ہوسن۔ تے اے سامنے تساں تکو کوئی تندور، ٹھیک ہے، اے وی کافی ویران ہویا ہوا۔ تے اس گلا نا کافی اساں کی افسوس وی ہے، کیونکہ ہن تندوراں اخ دھیان کڑیاں نا ختم ہے ہونا جانا۔ تے اس جانب تساں تکی سکنے ہو کوئی چولہا تے نال اے اوٹا، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اس جانب گڑوے پے وے، ٹھیک۔ تے باقی ساڑے نال ہن ضیاء چوہان صاحب وی موجود ہے، کافی ہینڈسم بندے، تکی سکنے ہو تساں۔ تے ہن اساں جلے آں اتھے چوئے پر، تے چویا اتھے اک بڑا خوبصورت آ، یعنی چشمہ۔ تے کچھ ساڑے بھیناں بھرا جیڑے ضلع کوٹلی تھی ہے، او چوئے نا مطلب سمجھنے ہوسن، تے جیڑے میرپور ڈڈیال تھو ہے، او ہوئی سکنا سمجھنے ہون یا نہ ہون، ٹھیک ہے۔ پچھے بیک گراؤنڈ وچ مرشد وی تساں کی دسنے پے ہوسن، تے بالکل پیور دیسی رستہ آ۔ تے ہن اساں لگاتار جانے پے آں، تے کافی مثلاً پتھریلا رستہ، لیکن پیارا رستہ۔ تے اتھے اک چشمہ سا بڑا خوبصورت۔ تے اساں جلے وی ویڈیو بنانے آں تے اساں کی اے خواہش ہونی ہے کہ اساں کوئی نہ کوئی چشمہ اپنے بھیناں بھراواں کی ضرور دساں، ٹھیک ہے۔ تے اس جانب تساں تکی سکنے ہو، تساں کی کوئی نہ کوئی پانی نظر آیا ہوسی۔ تے باقی اس جانب تساں تکو ککڑ وی اتھے کسے چ بڑے وے، تے کچھ ککڑ ادھر وی ٹنڈیاں چ چگنے پے، ٹھیک ہے۔ ہن اساں لگاتار اگے جلے آں، تے اتھے کیلے وی کافی ہے۔ تے اے کوئی ایسی اساں کی اج لوکیشن لبھی ہے کہ جتھے پانی کافی وافر مقدار وچ موجود آ۔ تساں تکنے سو کہ ککڑ ہن اساں تکی تے اگے نسی پے۔ تے ضیاء صاحب، اتھے کافی پانی لگنا آ۔ جی جی، پانی بہت، اللہ رحم۔ ٹھیک ہے، اس جانب تساں تکی سکنے ہو۔ تھوڑا تکی تے لنگسو، اتھے کافی سلپ وی آ، کیونکہ اے سلپی ایریا آ، ٹھیک ہے۔ تے می اے جگہ بہت زیادہ پسند آئی ہے، تے تساں وی کمنٹ کری تے اساں کی ضرور دسو کہ تساں کی اے جگہ کیسی لگی ہے، ٹھیک ہے۔ ہن اساں اس چوئے پر آئی گئے ہاں۔ باقی اس جانب تساں تکی سکنے ہو، مرشد تے بھائی ضیاء ہور اگے چشمے پر پہنچی گئے۔ تے کافی اتھے پھسلن وی بنتی وی، تے اک بڑا تاریخی اور پرانا رمبل نا بوٹا وی تساں کی اتھے نظر آیا ہوسی۔ تکی تے اک واری دل خوش ہوئی جانا آ۔ تے ہن اساں اس چشمے پر تقریباً پہنچی آئے ہاں۔ اے سامنے تساں چشمہ تکو، اتھے کافی موٹراں وی میزائل لگیاں ہویاں، لیکن چشمہ اے کافی خوبصورت آ اور فل دیسی آ۔ تے اس جانب تساں مرشد تھوڑا جا ہٹسو، اے وی اساں دساں، کیونکہ اے وی بڑا خوبصورت ہے۔ سامنے تساں تکی سکنے ہو، تے نال تساں مرشد ہوراں کی وی تکی کنو، تے اس جانب اک ابھرنا ستارہ ضیاء چوہان صاحب تساں تکنے سو، اے بھی بہت جلد تساں یوٹیوب نی دنیا اچ تکسو انشاءاللہ۔ تے باقی جانے تساں تکو۔